السلام علیکم، کیا حال ہے دوستو؟ خیر خیریت نال، طبیعت صحت ٹھیک ہے؟ اساں آئے ودے ہیں آئی لو جامپور، ٹھیک ہے، ایں ٹاؤن اچ۔ ایں ٹاؤن دے تہاکوں وزٹ کرویسوں، ساݙے چینل کوں کنگ شہباز حسنانی، اینکوں تساں لائک کریسو، کمنٹس ݙیسو تے سبسکرائب کریسو۔ ایں ٹاؤن دے تہاکوں وزٹ کرویندوں، تھوڑا جیہا شور ہوسی کیونکہ بیک سائیڈ بالکل قریب ہی ہے، مین روڈ ہے، ہائی وے روڈ، یعنی ڈی جی خان کنے جامپور جیڑھا آندے ہوں روڈ تے بالکل اوندے قریب ہی ہے۔ اساں تہاکوں ایں ٹاؤن دی پوری وزٹ کرویندوں۔ اساں آئے ودے ہیں ایں ٹاؤن اچ ولاگ بݨاوݨ تے ایں ٹاؤن دے تہاکوں پوری وزٹ کرویسوں۔ اے انہاں دا دفتر ہے، اے سامݨے والا۔ بہت ہی اچھا ٹاؤن ہے، خوبصورت ٹاؤن ہے تے ایندے وچ خوبصورتیاں لائیاں ڳئن۔ تے اساں آکھیا اساں کیونکہ اپݨے دوستاں نال شیئر کیوں نہ کروں۔ ایندے وچ پیارے پیارے پھول، اچھے اچھے، ماشاءاللہ خوبصورت ہن۔ اور تہاݙے نال دے نال شیئر کریندے ڄلسوں۔ اے ݙیہدے پیو کتنا پیارے پھول ہن۔ اے ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو۔ اے تہاکوں ساتھ نال نال ݙکھلیندے ہی ڄلسوں، ٹھیک ہے۔ ایں ٹاؤن دی پوری وزٹ کرویسوں تہاکوں۔ اے انہاں دا ہک چھوٹا جیہاں کیا انہاں ایہو بݨائے نا، ہک پارک نما۔ اے پارک انہاں دا بݨیا کھڑے، بالکل مین روڈ دے نال ہی ہے، ٹھیک ہے۔ ایݙے ساݙے سنگتی وی آئے ودن، ساݙے سنگتی نہیں، میں آئے ودن، وہی شاید کوئی ویڈیو شیڈیو بݨاوݨ آئے ودے ہوسن۔ فل انجوائے کریسو۔ اے ݙیکھو۔ انہیں پورے وزٹ کریسوں۔ اے چھوٹے چھوٹے رسیاں ودے پن، کیونکہ میرے خیال اچ ایندے وچ پودیاں واسطے ٻلی ایݙے اوݙے نہ تھی ونڄے۔ کتنے پیارے پھل ہن۔ میرے خیال ہے روز بالکل قریب ہے، شور ہوسی۔ اے روڈ ہی بݨدے پیا، اے تہاکوں ݙکھلیسوں، ٹھیک ہے۔ اے مشینری لڳی کھڑی ہے، روڈ بݨدے کھڑے ہن، نواں ٹاؤن بݨدا کھڑے۔ تے پہلے خالی ابتدا، ہݨ بالکل اینکوں بݨیندے پئے۔ اے تہاکوں ݙسدی کھڑی ہوسی مشینری، اے کنجی بلڈنگ ہے، ݙیکھو بݨیندے پئے۔ ایویں کڈھیندے پئے جیویں ٹرک نہیں ہوندا، اے ہوندا ڈیزائن کڈھیندے پئے۔ ٹرک والے مین گیٹ ہی ہوئے وے اتھاں ہی، تے ٹاؤن دے وچ اتھاں ہی وہی بݨیندے پئے۔ تے ساݙے روڈ دے اُتے موٹر سائیکل کھڑے۔ ساݙی ویڈیو چنڳی لڳے، لائک کریسو، سبسکرائب کریسو کنگ شہباز حسنانی کوں۔ تو ساݙے زبان ہلی کھڑی ہے نا، شہباز حسنانی۔ تو چینل ساݙے دا اصل ناں وہی ہا پہلے۔ ہݨ ولا او چینل تو بہت ہی ڳیا۔ اے نکڑے ٻالیں دے جھولے تے انجھے انجھے چیزاں، اے نکڑے ٻالیں دے۔ تے اے کوئی بݨیندے پن، پتہ نہیں کیا ہے۔ ماشاءاللہ خوبصورت ہے۔ حالی ایندا کوئی نقشہ تے کائنی خاص، بݨیندے پن۔ ساݙے ایݙو موٹر سائیکل کھڑے تے اساں ایویں مٹھے مٹھے ویو کریندے تے ایویں ولا اپݨے موٹر سائیکل دو تے دوستیں نال ایویں چھوٹی جئی ویڈیو اساں شیئر کر گھنوں۔ اے ݙیکھو تساں کینجھی خوبصورتی بݨائی پن، ماشاءاللہ، سبحان اللہ۔ اے نکڑے ٻال آ ڳئے نے ایݙو، کیونکہ نکڑے ٻالیں دی ویڈیو اساں نہیں سے بݨا سڳدے، پتہ کہیں دن کل کوں ایویں خواہ مخواہ ڳچی دا ڳئے نہ آ ونڄے۔ ݙکھلیندے نال نال۔ اے ݙیکھو۔ اے ݙیہدے پیو۔